هلو دوستو السلام عليڪم مان توهان جو پنهنجو يوٽيوبر بادشاهه سائين چينل کي سبسڪرائب ڪري ڇڏجو ڊبليو ڊبليو سنڌي جي ته دوستو اڄ گيم ۾ اسان مون سان وڏو سين ٿي ويو آهي ڇورا بابا ڇا ٻڌايان هڪڙي جڳهه تي بيهن ئي ڪون ٿا هاڻي بيهن ته تڏهن ته وڃي گيم مڪمل چڪن ڊنر ٿئي ان ڪري ته بس اڄ اهڙو مزو ڪيو اٿئون پر ڇورا ٿورا چوڻ ۾ گهٽ ٿا اچن اسان جي هاڻ آئون مال بال کڻي ورتو آهي باقاعدي هاڻ اڳتي وڃي ٿورو اڃا مال جي ضرورت آهي مال بال کڻان اڄ اهڙي دمڙي چاڙهي اٿم اڄ وڏو سين ٿي ويو آهي ته اسان کي آسرن ۾ ماريو ويو آهي ۽ ڇوڪرن کي مون چيو ته بابا چوڻ ۾ هلندو ته اڳتي گيم کي وڌندي هاڻي ڏس هاڻي چوڻ جي بنا ڀڳي ويو وڃي اڙي پيء بس وا هاڻي ڪيئن گيم ٿي هلي. توهان کي چيو اٿم بابا منهنجي چوڻ ۾ هلو ته چڪن ڊنر ٿيندي. باقي منهنجي چوڻ ۾ نه هلندو چڪن ڊنر ڪانه ٿيندي. ڇوڪري وڏو پليئر مان آهيان ۽ مون مون کان سواء ٻيو ڪير پب جي ۾ نٿو معنيٰ گيم ۾ ايڏو وڏو کلاڙي نه آهي جيڪو مان آهيان کلاڙي. توهان چوڻ وٺندو ها بي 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 اتي اتي باقاعدي ڇورا اٿئي ڇورا اٿئي اتي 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 ٿورو خيال ڪجان خيال ڪجان. هتي سامهون ڏس مال آهي مال مال کڻا ٿورو ڀلا مال ڪونه ٿو کڻا بس ٿورو اڳيان بي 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 اتي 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 تون رڳو بابا هاڻ چوڻ ۾ هلي ئي ڪونه ٽيجي ميراڻي ٽيجي ميراڻي ٻيا چور چوڻ چوڻ ۾ هلن ئي نٿا ائين گيم ڪيئن ڪنداسين چڪن ڊنر بيهو ته سهي هڪڙي هنڌ فائرنگ ته ڪيان فائرنگ ڪيان نه هاڻ اچي ويو هي جيڪو ڇوڙا لٽڻ ۾ پورو آ ٽائر بسٽ ڪر گاڏي جا ٽائر بسٽ ڪر توهان کي ڪنهن چيو آ گاڏي ۾ چڙهو گاڏي ۾ چڙهڻو ئي نه آهي آئون گاڏي تباهه ڪيان هوشياري ڪجو فائرنگ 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 چالو ٿي وئي ته هوشياري ڪيو ماري ڇڏيندا پاڻ کي هوشياري ڪجو تيجي ميراني تون هوشياري اڙي لڙي بابا ڙي بابا اڙي تان اڙي يار رواج ڏيو يار ماري ڇڏيندو ري مونکي ماري ڇڏيندا ري بي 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 پهرين ڇورن کي ختم ڪيو پهرين ڇورن کي ختم ڪيو آئون محفوظ جڳهه تي آهيان پهرين ڇورن کي ختم ڪيو هل هل فائرنگ ختم ٿي ماري ڇڏيوس نه هاڻ اچو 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 مونکي رواج ڏيو رواج ڏيو الله ڙي بابا ڙي مري وياسين ڙي واهه جي ته ڇورا هلن ڪون ٿا تون به مري وئين ها الله هيڏا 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 رواج ڏي هڪڙو مونکي رواج ڏي مونکي پهرين رواج ڏيو ته پوء هنن کي سبق سيکاريان نمبر ٽو ته مري ويو هليا نمبر فور مونکي رواج ڏي رواج ڏي ته آئون هنن ڇورن کي ڏسان ٿو چڱي طرح الله ڙي ساهه ٿو وڃي ڙي جلدي ڪيو يار جلدي ڪر ماري ڇڏيندا ڙي تون مونکي رواج ڏي آئون هنن کي ڇورن کي ڏسان ٿو رواج ڏي رواج ڏي واهه جو ڪم ٿيو آئون چورن کي چوان پيو بابا منهنجي چوڻ ۾ هلندو ته بي بي آئون وري هن ٽيجي ميراڻي کي وڃي روايو ڏي بي بي ٽيجي ميراڻي کي روايو ڏي روايو ڏي هل بي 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 هاڻ تڪ نه ڪجو سڄي اسڪوٽ اٿو هتي مون کان وڏو کلاڙي آهي ڪونه نه پب جي ۾ رڳو چور الله ڙي بابا ڙي بابا ڙي بابا ڙي بي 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 آئون لڪي لڪي ٿو مري ويو هتي بيرو اڳي ته نه وڃ هيڏا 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 اڙي هتي سامهون همراهه گولي هڻي ماري ڇڏيندو. هل هل ڀڄ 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 پويان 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 هل هل چار ڇورا اٿو ڪم کي پٽيو ويٺا آهن پاڻ اچي پرايو ڪم خراب ڪيو آ ٻڌي بي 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 ها ها هاڻ هاڻ اڙي بم اڙي رش رش ڪرڻو آ پاڻ کي ٿورو ٿورو اڳتي هلي هل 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 ڪمري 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 ۾ هل ڪمري ۾ هل هتي بابا جام ڇورا اٿئي بي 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 آئون درين کان لڪي ماريندو اٿان مونکي خبر آ نه درين کان لڪي جيڪو مارڻ ۾ مزو آ هاء هاء اهو بابا ٻيو ڪڏي ڪٿي آ آهن ڪٿي ڇورا ڇورا ڏسڻ ۾ نٿا اچن الاڙي ڪٿان هو گوليون هڻي الاڙي بچاڙي هل هل اڙي بچاڙي ماري ڇڏي ڏي ڏي وڏا حرامي آهن الائي ڪٿان ويل ڪري هيڪر الائي آ ڪتو هيڪر آ هيڪر آ هيڪر آ بي بي اڙي ماري ڇڏي اڙي هتي پڪو موت اٿئي مونکي خبر آ نه ته هٿ وچ منهنجي چوڻ ۾ هليو ڪونه اڙي بي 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 بم هڻ بم هڻ هتي هتي ايندو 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 بم هڻ بس بابا ڀر ڪلمون ڀر ڪلمون ڀر بس وياسين ري وياسين ڪلمون ڀر بس بابا وياسين مونکي خبر پئجي.